هذا هي شوف مليح ثاني واسمو المرأة الحامل، المرضى، مليح la prostate، مليح الذاكرة، مليح l'appétit، مليح l'haleine، surtout l'haleine. صحة خويا. Merci beaucoup. C'est sûr.